Bonjour et soyez les bienvenus dans une nouvelle leçon, page 36-37. J'écris et je lis. أكتب ثم وأقرأ. كاين بزاف أمهات اللي طلبوا كيفية القراءة بالنسبة للتلاميذ السنة الرابعة. راح نقدم لكم في المستقبل نصوص خاصة في القراءة، يعني طرق كيفية ولا طرق تعلم القراءة بطريقة جيدة وسريعة وبدون أخطاء. Je lis le dialogue. Feriel, maman, Farid est tombé de son vélo dans le coin de la rue. نعاود. Feriel, maman, Farid est tombé de son vélo dans le coin de la rue. شوفوا الصورة راهي توضح، الصورة توضح المعنى. يعني فريال قالت أمي فريد وقع من دراجته في زاوية الشارع. هاهو الشارع، هاهو فريد راهو طايح de son vélo. Maman, va vite à la pharmacie pour chercher des médicaments. Maman, va vite à la pharmacie pour chercher des médicaments. قالت لها الأم اذهبي بسرعة إلى الصيدلية لشراء الأدوية. فريال voilà maman. فريال راحت ورجعت قالت لها voilà maman. Maman, c'est une égratignure, je vais le soigner. Maman, c'est une égratignure, je vais le soigner. قالت الأم إنه خدش سأعالجه. نعاود قراءة النص. فريال maman, Farid est tombé de son vélo dans le coin de la rue. Maman, va vite à la pharmacie pour chercher des médicaments. Feriel, voilà maman. Maman, c'est une égratignure, je vais le soigner. Deuxième activité, je complète avec les mots du texte. أكمل بواسطة كلمات من النص. Farid est tombé de son vélo. فريد وقع من دراجته. Farid est tombé de son vélo. Feriel va à la pharmacie. Feriel va à la pharmacie. فريال ذهبت إلى الصيدلية. شوفوا التمرين الثالث. J'entoure la phrase juste. J'entoure la phrase juste يعني أحوط الجملة الصحيحة. عندنا دو فراز راح نشوف نبحث على الجملة الصحيحة. اللي صحيحة كاينة يعني في النص. كي نقول الجملة الصحيحة يعني راهي موجودة في النص، نروح نحوط عليها. الجملة الأولى maman soigne Farid، والجملة الثانية maman donne des coins à Farid. يعني الجملة الأولى maman تعالج فريد، والجملة الثانية maman أعطت سفرجل إلى فريد. دونك الجواب الصحيح هو الجملة الأولى. J'entoure la première phrase. Quatrième activité, je complète la phrase par ni, ni. هذه la double négation. يعني النفي المزدوج. نستعملوا ني وني كيعودوا عندنا اسمين وننفيو هذوك الاسمين. مثلا نقولوا فريال ne veut ni poire ni coin. يعني فريال لا تريد لا الإجاز ولا السفرجل. Cinquième, مثلا إذا جبنا أمثلة أخرى نحاولوا نجيبوا أمثلة كما على وزن هذه ونستعملوا لا دوبل نيغاسيون. مثلا نقولوا سلمى n'écrit ni les exercices ni leçons. سلمى n'écrit ni exercice ni leçon. يعني سلمى لم تكتب لا الدروس ولا التمارين.
Cinquième, j'écris 2 syllabes. نكتب ولا نشكل زوج مقطعين من خلال الحروف اللي عطانا. عندنا ال V وعندنا ال W et le I. دونك ال V مع ال W راح نتحصل على لا سيلاب الأولى اللي هي voix. وال V مع ال I نتحصل على السيلاب الثانية اللي هي V. كتبوها هنا voix et vie. Normalement, l'écriture du livre et du cahier. نشوفوا la deuxième syllabe. عندنا ال F اللي تتكون من حرفين ال P وال H. قلنا تنطق F مع ال A ومع ال O. alors ال F مع ال A c'est fa وال F مع ال O c'est faux. عندنا نكتبوهم هنايا l'écriture du livre ومن بعد l'écriture du cahier. Ici c'est fa et là on écrit faux. Donc les syllabes اللي تحصلنا عليهم voix, vie, fa, faux. Je lis, sixième activité, je lis et je barre l'intrus. يعني نقرأ وأشطب الكلمة الداخلة. بون كيفاش يعني الكلمة الداخلة؟ هنا عندنا زوج بطاقات، وحدة ملونة بلو فيغ وحدة اون بلو. يعني الحروف اللي رايحين نحوسوا عليها في الكلمات. إذا وجدنا هذه الأحرف معناها الكلمة صحيحة. إذا ما لقيناش هذو الأصوات صافي هذاك راهو داخل، كلمة داخلة. عندنا هنا يو et wa. Le violon هذه ماشي داخلة صحيحة. هنا la voiture فيها الوا صحيحة. l'armoire فيها الوا. la bibliothèque فيها اليو. هنا le point عندنا الصوت اللي هو حرف الوان. اسكو هنا عندنا الوان؟ هنا ما عندناش الوان، عندنا اليو والوا. دونك هذه هي الداخلة رايحة نشطبها. لاغدواز فيها الوا. دونك نعاود الكلمات اللي فيهم حرف الوا واليو هما le violon, la voiture, l'armoire, la bibliothèque, l'ardoise. La deuxième série عندنا ال F اللي متشكلة من ال P وال H وعندنا ال F اللي متشكلة من حرف واحد. نشوفوا هذو الحروف نبحثوا عليهم في الكلمات. نقرأ أولا ثم أشطب. la fenêtre فيها. la photographie فيها زوج مرات ال P وال H في البداية وال P وال H في الآخر. l'éléphant فيها ال P وال H. le vélo هنا ما كان لا بي اش لا اف، اذا رايحه نشطبها. le phare هنا كاين البي والاش. le foulard كاين الاف. l'enfant كاين اف. دونك الكلمات اللي فيهم حرف تاع اليوم اللي هو بي اش ولا الاف هما لا فenêtre نافذه، لا فوتوغرافي مصوره ولا التصوير، l'éléphant الفيل، le phare المنارة، le foulard الخمار، l'enfant الولد الطفل. Septième, je relis la phrase à la bonne image. نربط الجملة بالصورة المناسبة. عندنا هنا les phrases وعندنا هنا les images. Amine veut manger une poire. أمين يريد أن يأكل إجازة. الإجازة هي الرسم الثاني، إذا نربط الأولى مع الصورة الثانية. Tu veux des fraises. les fraises الفراولة، عندنا الفراولة نربط الثانية مع الصورة الثالثة. elle téléphone إنها تهاتف. دونك الجملة الأخيرة مع الصورة الأولى. نعاود نقرأ les phrases. Amine veut manger une poire. Tu veux des fraises. Elle téléphone. Huitième, j'écris une phrase avec les mots suivants. Je n'oublie pas la majuscule
et le point. أنا عندي كلمات رايحة من الكلمات راهي مفككة نرتبهم باش نتحصل على جملة صحيحة. كما نعرفوا الجملة لازم تبدأ بحرف كبير وتنتهي نقطة النهاية. La phrase commence par une majuscule et se termine par un point. نعاود نكتب هنا نقرأ الكلمات. se laver يغسل, il faut يجب, les mains اليدين, de manger الأكل أن يأكل, avant قبل. دونك هنا لازم واش نفهموا من الجملة هذه؟ يجب غسل اليدين قبل الأكل. نقولوا il faut se laver. واش لازم نغسلوا؟ les mains اليدين. وقتاش لازم نغسلوا؟ quand avant قبل الأكل manger. Donc on obtient la phrase suivante. Il faut se laver les mains avant de manger. نعاود. Il faut se laver les mains avant de manger. يجب غسل اليدين قبل الأكل. Dixième, j'écris les mots. أكتب الكلمات. هنا رايحين نكتبوا الكلمات طبعا كما المثال اللي عندنا. La fenêtre, la voiture, le point. نحاول نكتب لكم في اللوحة كما موالفين. La fenêtre, لا 3 يطلع لا عفوا حنطلع لا فنتر. الأف تطلع 3 وتنزل 2. الأو 1. الآن 2 جامب. الأو تطلع 1. التي 2. الآغ 1. الأو 1. لا فنتر. زيدوا الكلمة الثانية. لا فواتور. لا تطلع 3. الأ 1 ما نحيش يدي كما موالفين. الفي 1. الأو 1. الإي 1. التي 2. الأو 1. الآغ 1. والأو 1 ودائما فوق السطر. الكلمة الأخيرة لو بوان. لو يطلع 3. الأو 1. بوان يطلع 1 وينزل 2. الأو 1. الإي 1. الآن 2 جامب يطلع 1. تي يطلع 2. La vidéo touche à sa fin. Je vous dis merci de m'avoir écouté et à bientôt.